ٻوڪ ڪرڻ يا ٻوڪ ڦاڙڻ. اجايا واڪا ڪرڻ. ڪنهن توکي مار ڏني آهي ڇا، جو هن طرح ٻوڪ پيو ڦاڙين؟ پت وڃائڻ. عزت وڃائڻ. تو اهڙو ته خراب ڪم ڪيو آهي، جو هڻي منهنجي پت ئي وڃائي ڇڏي اٿئي. پٽي پڙهائڻ. اٽڪلون سيکارڻ. وڪيل شاهدن کي پٽيون پڙهائي ڪيس کي پلٽي ڇڏيندا آهن. پٿر سان مٿو هڻڻ. سمجهائڻ جي بيڪار ڪوشش ڪرڻ. ڇوڪرو ڏاڍو ضدي آهي، هن کي ڇا ٿو سمجهائين؟ هن کي سمجهائڻ آهي پٿر سان مٿو هڻڻ. پٿر تي ليڪو. پڪي ڳالهه. منهنجو دادا پنهنجي ڳالهه تان ڪڏهن ڪونه ڦرندو آهي. هن جي چيل ڳالهه آهي پٿر تي ليڪو. پٿر وجهڻ. ايذاء پرسيء لاء وڇايل تڏو. پڳڙين لاء هنن مندر ۾ پٿر وڌي آهي، هلو ته ٿي اچون. پڳ مٽ هئڻ. گهرو دوست هئڻ. هو منهنجو پڳ مٽ يار آهي ۽ اڄ ڪيترن سالن کان پوء اسان پاڻ ۾ گڏيا آهيون. پڳڙي لاهڻ. بي عزت ڪرڻ. ساهورن ۾ تنهنجي پڳڙي لاهيندي دير نٿا ڪن، پوء به توکي عقل نٿو اچي. پڳڙيون ڪري ڇڏڻ. سخت نقصان پهچائڻ. ويچاري سوچيو هو ته سندس پٽ هن جي ڪم کي اڳتي وڌائيندو، پر پٽس ته پڳڙيون ڪري ڇڏيون. پگهر جي ڪمائي هئڻ. محنت جي ڪمائي هئڻ. پگهر جي ڪمائيء جو قدر هئڻ گهرجي. پر ڪري اڏامڻ. غائب ٿيڻ. منهنجي هت واچ رکي هئي، جي توهان مان ڪنهن نه کنئي آهي ته واچ پر ڪري اڏامي وئي ڇا؟ پر نڪرڻ. طاقت اچڻ. اڳي ته ڪنڌ کڻي ڳالهائي نه سگهندو هئين ۽ هاڻي سامهون جواب ٿو ڏين، لڳي ٿو ته تنهنجا پر نڪري آيا آهن. پردو ڍڪڻ يا پردو رکڻ. عيبن يا غلطين کي لڪائڻ. ماء هميشه پنهنجن ٻارن جي اوڻاين تي پردو رکندي آهي. پردو ڦاڙڻ. عيب ظاهر ڪرڻ. جڏهن هن جي غلط ڪمن جو پردو ڦاٽو ته اچي ڪاوڙيو. پراون پرن سان اڏامڻ. پرائيء مدد سان هلڻ. تون پاڻ به ڪجهه ڪم ڪار ڪر، آخر پراون پرن سان ڪيترو وقت اڏامي سگهندين؟ پرلوڪ سڌارڻ. چڱا ڪم ڪرڻ. اڙي انسان، ڪي چار چڱا ڪم ڪري پنهنجو پرلوڪ سڌار. پڙ چاڙهڻ. سکا پوري ٿيڻ تي چادر چاڙهڻ. منهنجي ڏاڏي درگاهه تي پر چاڙهڻ وئي آهي، ڪيتري وقت کان باس باسيل هئس. پلئو پڪڙڻ. سهارو وٺڻ. هي ايشور، مون تنهنجو پلئو پڪڙيو آهي، هاڻي تون ئي منهنجو آڌار آهين. پلئو ڏيڻ. ڌنڌي وهنوار ۾ پورو حصو ڏيڻ. ڀائيواري ڪرڻ کان پوء ڌنڌي جي نفعي چاهي نقصان ۾ پورو پلئو ڏيڻ گهرجي. پلئو وٺڻ. بدلو وٺڻ. ڪائي ڳالهه ناهي، اڄ تو مون کي هارايو آهي، وقت اچڻ تي مان به توکان پلئو وٺندس. پلئو ڇڏائڻ. ناتو ٽوڙڻ. هن ڌنڌي ۾ ٿيندڙ نقصان کي ڌيان ۾ رکي پنهنجو حصو وٺي ڀائيواريء مان پلئو ڇڏايو. پلئو ڇنڊڻ يا پلئو ڇنڊي اٿڻ. ٻڌڻ پر عمل نه ڪرڻ. رامي روز ستسنگ ۾ ويندي آهي پر اٿڻ وقت پلئو ڇنڊي گهر پهچندي آهي. پلئه پوڻ. حاصل ٿيڻ. ايتري محنت ڪرڻ کان پوء به پلئه ڪجهه نه پيس. پڪڙ پڇاڙ ڪرڻ. چڱي طرح سان ڳولها ڦولها ڪرڻ. گم ٿيل ٻار جي ڳولها لاء پوليس پڪڙ پڇاڙ شروع ڪري ڇڏي آهي. پڪي گهڙي ڪنا پوڻ. وڏي عمر ۾ عادت يا سڀاء بدلجڻ. تون ڪيترو به مٿو هڻ، پر موهن سڌرڻ وارو نه آهي. پڪي گهڙي به ڪڏهن ڪنا پيا؟ پنج اشناني. جهڙو تهڙو سنان ڪرڻ. سنان ڪرڻ وقت چڱيء طرح بت صاف ڪجانء، متان پنج اشناني ڪري هليو اچين. پنجئي گيهه ۾ پوڻ. تمام گهڻو فائدو ٿيڻ. هن سال سٺي فصل ٿيڻ ڪري هارين جون پنجئي گيهه ۾ آهن. پنهنجن هٿن سان پنهنجي قبر کوٽڻ. پنهنجو پاڻ کي نقصان پهچائڻ. تو پنهنجي دوست کي دوکو ڏئي پنهنجن هٿن سان پنهنجي قبر کوٽي آهي. پنهنجن پيرن تي بيهڻ. پاڻ تي ڀاڙڻ. هو هاڻ نوڪريء تي لڳو آهي ۽ پنهنجن پيرن تي بيهڻ جي ڪوشش ڪري رهيو آهي. پنهنجن پيرن تي پاڻ ڪهاڙو هڻڻ. پنهنجو نقصان پاڻ ڪرڻ. توکي نوڪري ته سٺي هئي، پر مالڪ سان جهڳڙو ڪري تو پنهنجن پيرن تي پاڻ ڪهاڙو هنيو آهي. پنهنجيء دل تي هٿ رکي ڏسڻ. ٻئي جي تڪليف کي محسوس ڪرڻ. تون پنهنجيء دل تي هٿ رکي ڏس ته تو جيڪي ڪيو آهي، اهو ڪيتري قدر ٺيڪ آهي. پنهنجيء تي اچڻ. همٿ ڪرڻ. هو جي پنهنجيء تي اچي ته سڀ ڪجهه ڪري سگهي ٿو. پنهنجو ڪرڻ. پنهنجو همدرد بڻائڻ. سٺي وهنوار سان پراوا به پنهنجا ڪري سگهبا آهن. پنهنجو مٽ پاڻ هئڻ. بي مثال هئڻ. سياسي ڳالهين ۾ هو پنهنجو مٽ پاڻ آهي. پنا ڪارا ڪرڻ. اجايو سجايو لکڻ. جتي ڪير پڙهڻ وارو ئي نه هجي، اتي پنن ڪارن ڪرڻ مان ڪهڙو فائدو؟ پناري پوڻ. مجبوريء ۾ ڪنهن جو سهارو وٺڻ. هن مسڪينيء جي حالت ۾ ڪنهن جي پناري پوڻ کان سواء ٻيو ڪو رستو ڪونهي. پئون ٻارهن ٿيڻ. اوچتو فائدو ٿيڻ. هاڻي ته ڌنڌي ۾ منهنجا پئون ٻارهن آهن. پڇاڙي سرهي ٿيڻ. پڇاڙي جو وقت عزت آبروء سان گذرڻ. هيل تائين ته سٺي گذري آهي، اميد ته ايشور پڇاڙي به سرهي ڪندو. پهه پچائڻ. اجايون رٿائون رٿڻ يا سوچڻ. ڪجهه ڪندين به ڪي نه رڳو پيو پهه پچائيندين. پهاڙ ٽٽي پوڻ. وڏي مصيبت اچڻ. ڏکن جو پهاڙ مٿان ٽٽي پوڻ کان پوء به هن همٿ نه هاري. پاپڙ ويلڻ. گهڻي ڪوشش ڪرڻ. اهي آهن اجايا پاپڙ ويلڻ. اهڙو ڪم ڪر جنهن ۾ ڪو فائدو هجي. پارس سان پاسو لڳڻ. ڪنهن ڪامل سان سنگت هئڻ. جيئن پارس سان لڳي لوهه به سون بڻجي پوندو آهي، تيئن ڪامل پرش جي سنگت سان نالائق به لائق بڻجي سگهي ٿو. پارو مٿي چڙهي وڃڻ. تڪڙو ڪاوڙجي وڃڻ. اڃا ڳالهه چوريم ئي مس ته هن جو پاڙو مٿي چڙهي ويو. پاڙون پٽڻ. جڙ کان ناس ڪرڻ. ڏيتي ليتيء جهڙي خراب رسم جون پاڙون پٽڻ لاء هر ڪنهن کي ڪوشش ڪرڻ گهرجي. پاسو کوڙڻ. ديهانت ٿيڻ. رميش جي پيء اڃا پاسو مس کوڙيو آهي ته رميش جو وهنوار ئي ڦري ويو آهي. پاسو ڏيڻ. ڀنڀلائي ٺڳي وڃڻ. وري ڪنهن کي پاسو ڏنئه جو ههڙا سٺا ڪپڙا پيو پائين. پاسو وٺڻ يا کڻڻ. طرفداري ڪرڻ. رتن چوري ڪري وڏو ڏوهه ڪيو آهي، پر پوء به تون هن جو پاسو پيو کڻين. پاندي پوري نه پوڻ. خرچ پورو نه پوڻ. مهانگائي ايتري ته وڌي وئي آهي جو ڪنهن جي به پاندي پوري نه ٿي پوي. پاڻ ۾ کير کنڊ ٿيڻ. ميلاپ ۾ رهڻ. اسين سڀ پاڙي وارا پاڻ ۾ کير کنڊ ٿي رهندا آهيون. پاڻ پتوڙڻ. گهڻي ڪوشش ڪرڻ. گهڻو ئي پاڻ پتوڙيائين، تڏهن به ڪم پورو ڪانه ڪري سگهي.